Bien, نمروا l'exercice 9. Étudier les extrémas possibles de la fonction. يعني قال لك بحال قال لك جبد لي ماكسيمو ولا المينيمو جلوبال ولا لوكال. دونك كاين اللي باقي ما عارفش شنو هو ماكسيمو لوكال ماكسيمو جلوبال مينيمو لوكال مينيمو جلوبال. دونك غادي نشرحهم دابا، شرحهم مزيانين باش تفهموهم ويبقاو لكم في الراس ديالكم. اوكي، خلينا واحد الفونكسيون كود دو فونكسيون على هذا الشكل مثلا. صافي، دونك شحال عندنا من طونجونت هنايا؟ اوريزونتال هي افقي، اوريزونتال افقي. عندنا واحد، عندنا دو، تخوا، كاتر. بيان، ومثلا هادي x1 x2 x3 et x4. بيان، دونك شنو كنقصد بماكسيمو لوكال؟ ماكسيمو لوكال هو كيكون واحد الماكسيمو بحال كتولي واحد القمه. دونك ماكسيمو لوكال هو هذا، هو فاش كيكون لا كورب اون دوسو، يعني اون دوسو دو لا طونجونت، يعني كيكون لا كورب تحت من طونجونت، اون دوسو تحت من طونجونت، اون دوسو تحت من طونجونت. دونك اين فوا تلقى واحد لو طونجونت اوريزونتال وتلقى لا كورب تحت اون دوسو دو لا طونجونت، هذيك راه كتسمى ماكسيمو لوكال. ماكسيموم جلوبال هي السيب ديال اف، يعني اعلى قمه في اف. دونك هذا كيتسمى كذلك ماكسيموم جلوبال. اوكي، ماكسيموم جلوبال هي قمه، ماكسيموم لوكال هي القمه، ولكن واخا يكون وحده فايته وحده ماشي مشكل. دونك هنا بحال قلتي سيب دو اف، يعني القمه ديال اف هو هاد ماكسيموم جلوبال. دونك اجي نشوفو هادو كيتسمى مينيمو لوكال. اوكي، مينيمو لوكال ياك. و سميتو اصغر قمه، يعني الميد او الانف دو اف هو هذا كيتسمى مينيموم جلوبال. دونك هو الانف دو اف، هذا هو لو سيب دو اف. السيب هو اكبر عدد، بحيث اف دو اكس ان كي soit x inférieur à f de x1 مثلا، وهنا f de x supérieur ou égal كي soit x appartiennant مثلا à b مثلا ياك supérieur à f de x4. x4 هو قلنا هو المينيموم جلوبال. دونك ماكسيموم لوكال هما القمه، مينيموم لوكال هي هذيك لتحت، بحال قلتي هذيك العقبه اللي كاينه هنا كتكون هابطه وكيطلع، هي مينيموم لوكال. مينيموم جلوبال ماكسيموم جلوبال هو سيب لانف و طونجونت اوريزونتال. دونك كنتمنى تكونوا يعني فهمتوا. دونك هادشي اللي غادي نديروه هنايا. دونك دومين دو ديفينيسيون دو اف دي دو اف ايكال ا كوا؟ ايكال ار. عندنا اكس بولينوم اكسبونسيال بولينوم حدود اكسبونسيال définie sur R, donc df égale à R. Bien. Donc, je vais f prime de x. Donc, f dérivable continue et dérivable, f prime de x égale
2x l'exponentielle moins x plus ou la moins l'exponentielle x x au carré l'exponentielle moins x égale à quoi? Égale à l'exponentielle moins x fois 2x moins x au carré égale à quoi? Égale à l'exponentielle moins x fois نعملو x donc تبقى لي 2 moins x fois x donc f' de x égale à 0 équivaut x égale à 0 ou x égale à 2. Donc soit x égale à 0, x égale à 2. Donc x égale à 0, on a tangente horizontale. X égale à 2, tangente horizontale. Donc غنشوفو هنا في x égale à 2, x égale à 0 كيفاش داير لو كو. يعني التونجور دابا حنا عرفنا هوريزونتال اي موغ يبقى اف بريم دو 0 ايكالا اف بريم دو اكس ايكالا 0 دونك اكس اف دونك اكس راه كاين تونجور هوريزونتال دونك شنو بقى لنا غنشوفو واش الكو او دوسو ولا اون دوسي اوكي دونك غنحسبو اف سكوند دو اكس دونك هنا راه اف دو كلاس سي لانفيني يعني ان فوا ديريفال dérivable énième continu donc ما عندناش مشكل égal donc prime ديال هادي هي l'exponentielle moins x fois 2 moins quoi moins 2x moins l'exponentielle moins x fois 2x moins x au carré égal à quoi? Égal à l'exponentielle moins x fois 2 moins 2x moins 2x plus x au carré égale à x exponentielle moins x fois x au carré moins 4x ياك plus 1 plus 2 ok donc نكالكول لا دلتا المميز ديال ليكواسيون donc delta égale à 16 moins 8 égale à 8 égale à 2 racine de 2 au carré. Donc x1 x2 donc résultat positif donc 4 plus 2 racine de 2 sur 2 égale à quoi? Égale à 2 plus racine de 2. On a 4 moins 2 racine de 2 sur 2 égale à 2 moins racine de 2. Donc, table de variation. Donc, table d'INA. Dans x, non. Moins l'infini, plus l'infini. Donc, 2 moins racine de 2, 2 plus racine de 2. Ok, donc nul de racine réelle, donc non. Donc, exponentielle moins x toujours positif, donc non, positif, positif, moins. Donc 0 entre, donc 0 égale non, entre ici, il est là. Et 2 كاينين دونك شنو نستنتجو ان هنا كيفاش داير هذا كاين لا كونفكس لا كونفكس ولا كونكاف دونك نزيدو واحد الخانه هنا باش كيكون بليس يعني المنحنى كيشوف فوق كيشوف البليس دونك كيكون كونفكس بحال هذا الشكل هنا كيكون كونكاف هنا كونفكس يعني بليس موان بليس اوكي دونك شنو غنستنتجو ان طونجونت هنا كيفاش غادي يكون طونجونت هنا كي غادي يكون دونك شنو غنستنتجو بان x égale 0 équivaut شنو
مالو local. X égale 2 équivaut maximum local. global ولا ما عرفناش global حيت خاصنا نبينو السيب ولا اف، غادي نقدر نقولو global. دونك باش تفهمو كيفاش، دونك فوق دونك 2 maximum local minimum local. اوكي دونك غندير بالزربه فيت غندير لكم الشكل كيفاش غيكون. دونك نمسح هنا يعني لي طونجونت كيساعدوك بزاف في الرسم. دونك fonction toujours positif, oui ou non? Y, ok. Donc, vas-y, on remonte les tangentes. Les tangentes. عندنا f de 0 égale à 0. Donc, عندنا tangente هنا. Ok. عندنا f de 2 égale à 4 fois l'exponentielle. Donc, f de 2, 4 fois l'exponentielle. Moins 2 égale à quoi? Égale à تقريبا 0,54 تقريبا 0,5. Maintenant 1 1. Donc تقريبا 1. Donc 2. Donc tangente ça. Ok. Donc 2 moins racine de 2. 2 moins racine de 2 au carré, ok, fois l'exponentielle 2 moins 2 plus racine de 2 égale à quoi? Égale à 0,1 تقريبا 2 moins racine de 2, donc 2 moins racine de 2, donc 0,1 تقريبا هنا ياك و moins plus 0,3 تقريبا هنا. Ok. 2 plus racine de 2 égale à 3. Donc 1, 2, 3. Donc non, ici. Et 2 moins racine de 2 égale à 0,50. Donc تقريبا 1. دونك هنا عندنا هنا كونفكس، هنا كونفكس. دونك هنا كونفكس، دونك غادي يكون على هادشي ياك. هنا كونكاف، دونك هنا هادي بوان دانفليكسيون، هنا بوان دانفليكسيون بوان دانفليكسيون. هنا مالا كونكاف، هنا عاوتاني بوان دانفليكسيون كونفكس. مثلا تقريبا بحال هكا. اوكي دونك كنتمنى تكونوا يعني فهمتوا كيفاش. باش ندوزو ليكزارسيس التالي.